وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنه ذلك بأنهم قوم لا يعلمون. او آگاں چا مشرکاں یکی تئی میار بیت گڑائیے میارداریہ بکاں دا ہما وحدہ کے گوش بداریت اللہ حکمہ او پدا آئیے سر بکاں یہ دل جمع جاگہا ای پمشا کیا نزانتے مردماں. ای آیت تہا حربی بزن جنگی کافرانی بابتا ایک رخصت و اجازتی دیگ بیگائیں کہ آگاں یا کافری وطا شمع میار و باہوٹ بکاں گڑا آئیے وطی میار بکنے داں کہ ہچ مسلمان آئیے کشت مکاں او داں کہ اللہ قرآن عشقت بکاں او اسلام بزاں تو بفہمیت بسمجیت بیتکند کہ ای وڑا اسلام قبول بکاں. اگاں یہ اسلام قبول نہ کو گڑا آپا حفاظت آئیے ایمنی او دل جمع جاگا سرکنک بی بزاں ای بیان بتگیں اجازت و رخصت پمشہ دیگ بیت کہ آپ بیزاں تو جٹاں ای وڑا بلکہ اللہ و ای رسول ہے و مسلمانانی حبران بفہمت بسمجاں اوچا مسلمانانی جوانے اخلاقا رنگ بزیرند او پا اسلام قبول کنگا آمادہ تیار بباں. ہمیں پیما کہ صلح حدیبیہ رند بازیں کافریہ چا مسلمانہ پناہ لوٹے او مدینہ آیان بتاں او مسلمانانی جوانے اخلاق و کارپدانی سبب آئیں اسلام فہمت سمجھے او مسلمان بتند. تفسیر ابن کثیر.